أرأس زينة قدموا منستر أبي أحمد كبريزيدنت ألجيريا استلعى ملختي كمستقبلو أفليطا أب كل الأوروميا تجمر كيدي منتخب زعبان سلامة كبابي لعول أبركتو كمزلو بروفيسور مسفن عرعي قليصا وصاي نابسن بتزوج حليتي إسرائيل نابس تفلاليو ناوطاتها تكينات سوريا سسان حد الميسايلات كمزتكوسر تقليصو سلامتنا دي سابا كابز مدى بروستوديو تي في تقبل الكبرات تختتلتنا الساعة زيستدالو زيناتات حيزنا لكم قريبنا لنا زيناتات قيتاتشو علوم مساخم كسانحي سنة مكتال نكونا لكم تمنيتنا عيو فلما حصرت زيناتات قدما منستر أبي أحمد كبريزيدنت ألجيريا تلعخ ملختي كمستقبلو أفليطام اتهم قدما منستر محبراو ميديا قصهم أبزم محلالفو ملختي لومين قون منستر قدات وصاي هزباوي ديموكراسيا وريببليك ألجيريا أحمد أتاف أبيت صحفتهم كمستقبلو قليصام اتهم فليلو كبريزيدنت عبد المجيد تيبون يتلعخ ملختي كمزبزحون حبيرام مونغو إثيوبيا ألجيريا نزلو صنوع ركب متنخراب زكا على اللكونتات عوت زتا كم زكايدو توم قدماي منستر قليصام بتزامادي زينا قدماي منستر أبي أحمد مسل علواي عزازي حيلي مكل خال هزبي أوغندا جنرال مهوزي كاينيروغابا تزاتيوم توم قدماي منستر مس جنرال مهوزي كاينيروغابا لومي وقحتا تراخيبهم كم زتيو حبريتا بيت صحفة قدماي منستر أملاخيت اللهم منستر قدات وصاي دكتور جيديون تيموتيوس مس منستر قدات وصاي ألجيريا أحمد أتاف زتيوم أبزتهم دماب كلتاون هقران قدات كلتين هقرات أمتهيبهم كم زتيو كابتي منستر زرخبنا يو حبريتا أرديوم مبل 38 قبائل مراحتي حبرة أفريقيا إثيوبيا كلتا وركبات تناخر اللو كم زخنا منستر ديتا منستر قدات وصاي أمباسادر برتقان أيانو قليتسان مبل 38 قبائل مراحتي حبرة أفريقيا مبل 46 سروع أخيبا بيت مخفز أمسراحن سلطنا قدم مدلاو بروتوكولات ولنتان مريح مسارحن محاب تجميرو منستر ديتا منستر قدات وصاي أمباسادر برتقان أيانو أم مخفتيت سلطنا إثيوبيا تي قبائل بعود كنتات نمت نقاد استفلاليو مدلوات ناكايدت كم تركب قليتان تي قبائل إثيوبيا بزبلت كام مفلاتن مسلي كام مهناتن حليفو كلتاو ركبات زيت أناخر اليو كبلا قليتان إثيوبيا تمراتيت مبزحيت عالم لخاون أهقراون كونفرنس توريزم مخانا نمسفح كلهم زيقاتات نهاقرهم أمباسادر كخونو كم زقباؤون اتن منستر ديتا أغنزيبان سممعنة أنكارا إثيوبيا لعل دبلوماسيا عوت زمزقبتلو كم زخونا حبراو بيت مخري بارتات بوليتيكا إثيوبيا قليصو تي سممعنة زوباو مرققا كم زفترون صحفية بيت مخري دستا دينكا قليصوم بخالي مداي من الصوماليا زنبرا زي مرد دا تتغيمو مشت أو سلامن حدنة إثيوبيا كمون من قصغاس لمعات نمهواخ زي تهانتيو حيلتات كسارا كم زخونا أغنزيبوم حبراو بيت مخري بارتات بوليتيكا إثيوبيا نتي قداي بعتوب ناتقا تغتلو كم صنحة زي قلصوتهم صحفي حزي بزتبصح سممعنة حقوس كم زخونو أرقاقيصهم بفلاين سلامن من رقان صوماليا لعل واقع نزخفل سراويت مكل خال إثيوبيا اتي سممعنة واقعو بزحو إلام توريزم أبي إثيوبيا جي دي بي بزلو الجام بزفترو عدل سرحن بزمصو شرفو صان أزيو أدلاي عمدي كتبايو تباحيل اللام كاب كل تشحن عصر تنام تمرد جميرو منقس بزلاق المعات حلوة كبابن علم لخوتو دادارنتن زيت أمتا سرحتي بوليسن كالوتن انترى نتعودي قدامنت بمهاب سريحيو تباحيلوم اتوم اب استراتيجيك سندات استتلمو صعبتات المعات نمسلات انفستمنت نمشارختنت
ንዘላቕ ልምዓትን ጠመተ ዝህቡ እዮም ተባሂሉ ኢትዮጵያ ካብ ፈላሙት 5 ስፍራታት ቱሪዝም ኣፍሪቃ ሓንቲ ከም እትኸውን ዝተወሃበ ዓመተ ብምሓዝ መንግስቲ ከም ሆቴል ዝርግሐ መገድን መዕርፎ ነፈርትን ኣብ ዝበሉ መሰረተ ልምዓታት ኢንቨስትመንት ብምግባር ክብ ዝበለ ራእይ ንምዕዋት ይሰርሓሎ ተባሂሉ ኣብ ኢትዮጵያ ካብ መንጎ ብዙሓት ቦታታት ጉዕዞ ሓደ ዝኾነ ኣርባ ምንጭ ንክትርእዩ እንግዶት ኣቕሪብና ኣለና ክብል ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ሓቢሩ ኣሎ ብብርኪ ሃገር እናተሳለጠ ዝጸንሐ ልዑል ሓይሊ ናይ ዝጥቀሙ ዓማዊል ምቕያር ስማርት ቆጸርቲ ከም ዝተዛዘመ ግልጋሎት ኤሌክትሪክ ኢትዮጵያ ኣፍሊጡ እቲ ትካል ኣብ ወሃባ ግልጋሎት ንምምሕያሽን ዕግበት ዓማዊል ንምድንፋዕን ተግባራዊ እናገበረ ኣብ ዝርከብ ፕሮጀክት ኣድቫንስድ ሜትሪንግ ኢንፍራስትራክቸር ን39,463 ልዑል ሓይል ተጠቀምቲ ዓማዊል ስማርት ቆጸርቲ ቀይሩ መጋቢት 2014 ዓ.ም ተጀመረቲ ፕሮጀክት ብብርኪ ሃገር 50,000 ንዝኾኑ ኣብ ሰዓት ልዕሊ 24 ኪሎዋት ጉልበት ንዝጥቀሙ ዓማዊል ነባር ቆጸርቲ ኤሌክትሪክ ብስማርት ሜትር ንምቕያር ብምሕሳብ ናብ ስራሕ ከም ዝኣተዎም ዝፍለጥ እዩ በዚ ድማ ብክልተ ምዕራፍ ስራሕቲ ምቕያር እናተኻየደ ከም ዝጸንሐ ሓቢሩ بمسرة زي أبقى دماء معرف متكبرتي بروجكت 5,000 نبار قصرتي بسمارت متر زي تغيرون تخونو أبقى لا يزور دما 34,463 قصرتي مقيار تخايلو تباحلو أبي إثيوبيا زلو لعل حيل يتقمو عماويل 39,463 طرح سلازخونو ناي كلهم عماويل ملو بملو تغيرو تباحل اللهم أب كل التجربة زلوا لبدا حمام عصو أم كل خالد مقصارن مس منجس فيدرال بموجودة يسرح كم زلوا بيروت عنا جزياو من محدار تكل الجليسهم كلا ملاي حدقات عنا حبر السبت بيرو أيت عقباي قبر جابهير كنتات حمام عصو كم كل الزلوا وهلو كنتات زيت أمتا مبريه هبام حمام عصو كم كل بتدقى جامي أب كبابتات كل من بارو بمزخخر حزقن كابزوزا أبزلوا كبابتات دقوعنا أبنت مغلن اندرتان حاويسو بصفحات مرأيو حبيرام بمسارة زي مستحلف عامة تمساسة الإيوان قدما يربع عامة النساسر حزي بعز في زوسخلو كونتات كمزلوم تزاريبام أيت عقباي أم مبرهيهم قدمي 4 عاموتي حمام عاسون مكل خالن مكوز صارن علمو بستسرحو سرحتي تي حمام كام مكل خال حليفو نابركي مدفع تبسحو كمزنبرم قليصام يكون مبر أب تجري بسنك تزنبر كوينات كنزاب حبر السم زححلو سرحتي مكوز صارن مكل خالن عاسو مقناسو كم معرباوي زوباز مسو تمزابلتي أب استفلاليو كبابتات تكلل مسفارهم حبر السب كابنا من زقبرو من قسقاس مكرات مدحانيت زبلو كم مبقسي مخنياتات موساق اتلبدا بمخوان زيرو كحيوم إلهم سلازخون أبزح زيوان بعصو استتقع كبابي يلن زبلو توم كيلا ببركي كلل مقال حاويسو أب كلن زوباتات لبدا عصو كم زلو تزاريبهم سلازخونا من سيرت عنا فيدري نتي حدقان مقناس علموز خفأ لبدا حمام عصو زركب لن 10 ورداتات ببركي فيدرال كحقوفو كم زقبرم تزاريبهم
مكتتال ما دزينا إتبي تقرين أقوم تركبوا كبرات تقتاتلتي مريسكم سلة تقتاتلون أنا مسكنكم حزون مسانا صنحو بزرزر نابز حرنا يوم زيناتات كنسقرينا أبو كل الأورومياز تجمر كيدي متخاب زعبا بفلل حساب مخنات أب هاجر زقات مسقمات بمفلاي مفتحي من داي عبي عدل زفتر مخانو وانا كوميشنر تي كوميشن بروفيسور مسفنار أجليزهم هاجراو ربحا زلوهم زعباتات بمفلاي بزتن كفتحون مقبار توكلتي حبرة السب قدوم كواتو اللوهم يلوم أب كتما داما كيدي متخاب زعبات جميرلو نسأب توماس حيلو أباد دمكا ኮሚሽን ሃገራዊ ምክክር ኢትዮጵያ ብብርኪ ኦሮሚያ ከይዲ ምትእኽኻብ ኣጀንዳ ኣብ ኣዳማ ጀሚሩ 7,000 ንዝግመቱ ተወከልቲ ሕብረተሰብ ኣብ ስቴድየም ዩኒቨርሲቲ ሳይንስን ቴክኖሎጂን ኣዳማ ናይ እንኳዕ ደሓን መጻእኹም መልእኽቲ ተመሓላሊፉ ፍልልያት ሓሳብ ንምፍታሕ ኣብ ኢትዮጵያ ዝተፈተኑ መንገድታት ሃገርን ህዝብን ንጸገም ከም ዘቃልዑ ኮሚሽነር እቲ ኮሚሽን ፕሮፌሰር መስፍናር ገሊጾም እነዚህን ችግሮች ለመፍታት ዞም ጸገማትን ምፍታሕ ዝተፈተኑን ሕዝውን ዝፍተነሉ ዘሎ መንገዲ ውሕስ ፍታሕ ብዘይ ምምጾም ንሃገርን ህዝብን ናብ ዝኸፈ ጥፋትን ጉዳትን እትዮም ውሕስ መፍትሒ ንምንዳይ ሓቋፍ ዝኾነ ሃገራዊ ዘተ ብምክያድ ኣብ ምርድዳ ምብጻሕ ከም ዘድሊ ስለዚ እመን ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ ካብ ዝጣሽ 3 ዓመት ቆፂሩሎ ኮሚሽን ሃገራዊ ምክክር ኢትዮጵያ ንዘይ ምርድዳ ፍልፍል ዝኾኑ ዛዕባታት ብምፍላይ ብምክክር ንኽፍትሑ ጥጡሕ ባይታን ምፍጣር እናሰርሐ ይርከብ ኢሎም ላሉብን አለመግባባቶችና የሐሳብ ልዩነቶች ንዘለውና ዘይምርዳትን ኣፈላላይ ሓሳባትን ምኽንያት እዮም ትብልዎም ፈሊኹም ብምውፃእ መፍትሒ ክትልሹ ዕድል ዝፈጥር ታሪኻዊ መድረኽ እዩ ሃገራዊ ፋይዳ ዘለዎም ዛዕባታት ብምይጥ ብምፍላይ ኣማዕቢልኩም ንኽትቡና ሓላፍነትኩም ብግቦ ንኽትዋፅኡ ብትሕትና ይሓትት ኣብ ጉዳይ ሃገር ተመኻኺርካ መፍትሒ ምላሽ ዓብዪ ዕድል ስለ ዝኾነ ኩሉ ብሓላፍነት ክዋፃእ ይግባእ ክብላ ምክትል ዋና ኮሚሽነር እቲ ኮሚሽን ሂሩት ገብረስላሴ ገሊፀን እኔ 3 መንግስት አሳልፍ ያለው ኣነ 3 መንግስቲ ኣሕሊፈ እየ ከምዚ ዓይነት ኸይድ ግና ኣይረኣኹን ዝተዋበና ዕድል ብቐሊሉ ከይረኣና ብኣግባቡ ንጠቐመሉ ብምክክር ምርድዳእን ምትእምማንን ንምፍጣር ኣብቲ ክልል ዝሳልጥ ዘሎ ምትእኽኻብ ኣጀንዳ ጸገማት ብምፍታሕ ልዕልና ሃገር ንምርጋጽ ዕድል ዝፈጥር ምዃኑ ኮሚሽነር ዶክተር ኣምባይ ጓቶ ገሊጾም ኢትዮጵያ ከመገፋፋት ኢትዮጵያ ካብ ምድፍፋ ምጽላእ ምጥርጣርን ወፅያ ናብ ምዝራብን ምድምማፅን ምድሓንን እትመጸሉ ኸይዲ ክኸውን ተስፋ ገበር እቲ ኮሚሽን ካብ ዝጣየሽ ጀሚሩ ኣብ 10 ክልላትን 2 ከተማታትን ምፍላይ ተሳተፍቲ ዝፈጸመ እንትኸውን ምትእኽኻብ ኣጀንዳን ንጉባኤ ሃገራዊ ምክክር ዝሳተፉ ተወከልቲ እውን መሪጹ እዩ ኣብ ኢትዮጵያ ቀጻልነት ዘለዎ ሰላም ንክረጋገጽን ሓድነት ንክፍጠር ጸገማት ብሰላማዊ መማረጽታት መፍታሕ ከም ዝግባእ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ዝነብሩ ዜጋታት ጻውዒት ኣቕሪቦም ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ እናሳለጦም ዝርከቡ ስራሕቲ ሃገራዊ ምርድዳእ ንምፍጣር ዘኽእሉ ምዃኖም እውን ተገሊጹ ንጸብጻብ ኣሸናፊ እንዳለ ሙሉ ብርሃን ግርማይ ኣብ ኢትዮጵያ ንዝፍጠሩ ጸገማት መሳርሒ ውግእ ከም መማረጽን መፍትሕ ናይ ሙሳድ ተግባር ህይወት ብዙሓት ዘሰአነ ኸይዲ እዩ እቲ ተግባር ብርክ ዝበሉ ጸገማት ንኽፍጠሩ ዕድል ካብ ምሃቡ ብተወሳኺ ኣብቲ ሃገር ቀጻልነት ዘለዎ ሰላም ንምርጋጽ ንዝግበር ጻዕሪ ፈተና ኮይኑ ጸኒሑ እዩ ኢትዮጵያውያን ናብ ሓበራዊ ምርዳእ ንኽበጽሑን ብዘተ ሃገራዊ ሓድነቶም ንኽጠናኸሩ ንምኽኣል እናሰርሐ ዝርከብ ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ እውን ካብ ዝተጣየሸሉ እዋናት ሒዙ ተሳተፍቲ ብምፍላይ ኣጀንዳ ናይ ምትእኽኻብ ተግባር እናወገነ ይርከብ ኣጀንዳ ናይ ምትእኽኻብ ተግባር ኣብ ዘሳለጠሎም ከተማታት ክልል እውን ዜጋታት ክንደየናይ ንሰላም ድልዋት ምዃኖም ዝተረኣየሉ እዩ እቲ ሃገራዊ ዘተ ደማዊ ኩናትን ጎንፅታት ጠጠው ኢሎም ብዝተረጋግዐ መንፈስ ንምዝታይ መንገዲ ብምፅራግ ተስፋ ዜጋታት ንኽዕንብብ ዘኽኣለ ምዃኑ እውን ተሳተፍቲ ገሊጾም እዮም የሀገራዊ ምክክሩ በጣም ጥሩ ነው ምክንያቱም ሃገራዊ ዘተ ብጣዕሚ ጽቡቕ እዩ ምክንያቱ ሃገርና ኣብዚ ሕዚ እዋን ብዙሕ ነገራት እናተኣናገደት እያ ትርከብ ሕዚ እናተሳለጠ ዘሎ ኣጀንዳ ናይ ምትእኽኻብ ተግባር ነዚ መፍትሒ እዩ ዝኾኖ በሀገሩ ውስጥ ያለው አለመግባባቶችና ግጭቶችን ኣብ ሃገርና ዘሎ ዘይምርዳእን ጎንፅታትን ናብ ሰላም ወሪዱ ናብቲ ቀደም ዝነበረ ሰላም ክንምልሶ ተስፋ ኣለኒ ሃገራዊ ምክክሩ እዚ ሃገራዊ ዘተ ዝቕጽል እንተደኣ ኮይኑ ጎንፂ ጠጠው ከም ዝብል ተስፋ ኣለኒ ብሰላም ሰባት ካብ ሓደ ቦታ ናብቲ ካሊእ ቦታ ከም ዝዘዋወሩ እውን
ዓብይ ተስፋ ኣለን ብምክንያት ባህልን ሃይማኖትን ብሄርን ቋንቋን ብካልኦት ዝረኣዩ ኣፈላላይ ሓሳባት ብምትእንጋድ ሃገራዊ ምርዳእ ንምፍጣር እናተሳለጠ ዘሎ እቲ ዘተ ንሰላም ሃገር ብሕታዊ መማረፂ ብዛዕባ ምዃኑ እውን ብዙሓት ይስማምዑ እዮም ነዚ ኣብ ውሽጢ ግምት ብምእታውን ዝኾነ ዓይነት ሕቶ ዘለዎም ጉጅለታት ሕቶኦም ብዘተ ንኽፈትሑ ጻውዒት እናቀረበ ይርከብ አሁን ያለው የጦርነት የቅሬታ አንዱን የመግፋት حز زلو ناي كويناتن قرتان حاديو نتحاد ناي مرفع ባህሊ ተሪፉ ኩላትና ከም ዜጋታት ንሓንቲ ሃገር ጠጠው ከም ዝበለ ሰብ ናይ ባዕልና ዝኾነ ሓሳብ ክነካፍል ይግባአና እዩ ኣፈላላይ ኣጽቢብና ሓደ ክንኸውን ይግባአና ንሃገርና ዝጠቅመውን እዚ እዩ በጠረጴዛ ዙሪያ ላይ መመካከር ከሃይማኖት አባቶች ኣብ ዙሪያ ጠረጴዛ ብምዃን ምዝታይ ኣብ ጉዳይ ሃገርና ምስ ኣቦታትን ኣዴታትን ምስ መናእሰይ ምዝርራብ ኣገዳሲ እዩ ኩናት ናብ ድሕሪት ዝመልስ ሰላም ሃገርና ክንሕሉ ኢና እንደሊ ሰላም ዝመጽእ ድማ ብምዝታይ ጥራሕ እዩ ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ ዝተዋሃቦ ስራሕ ብኣግባቡ ንኽዋጻን ብዝተቐመጠሉ እዋን ስራሑ ንኽዛዝም እቲ ዝቐረበ መማረፂ ሰላም ምቕባል ኣድላይ እዩ ዝኾነ ዓይነት ሓሳብ ኮነ ሕቶን ኣጀንዳን ኣብ ዙርያ ጠረጴዛ ንምፍታሕ ምፍታን ብዛዕባ ሃገረይ ይምልከተን እዩ ካብ ዝብል ዜጋ ትጽቢት ዝግበር ሓሳብ እዩ ኣብ ክልል ደቡብ ኢትዮጵያ ዞባ ወላይታ ሓረስቶት ብክላስተር ዝተሓረሰ ምህርቲ ስርናዮም ብሓገዝ ኮምባይነር እናኣከቡ ይርከቡ እዚ ድማ ብኽነት ግዜ ጉልበትን ዘትረፈ ወጻኢ ዝንኪ ምዃኑ ሓረስቶት ወረዳ ዳሞት ጋሌ ገሊጾም ካብቲ ዞባ ንዝተረኽበ ጸብጻብ በሪኡ ብርሃነ ከም ዝስዕብ ቀርበልናዮ ኣብ ክልል ደቡብ ኢትዮጵያ ዞባ ወላይታ ኣብ ወረዳ ዳሞት ጋሌ ዝነብሩ ሓረስቶት ብክላስተር ዝዘርኡ ሕርሻ ስርናይ ብኮምባይነር ገይሮም እናኣከቡ ይርከቡ እዚ ብምዃኑ ግዚኦም ብግቡእ ክጥቀሙን ጉልበቶም እውን ካብ ምብኻን ክዕቅብን ሓጊዝዎም እዩ በኮምባይነር ስሰባሰብ ብኮምባይነር እንትእከብ ቀዳማይ ብኽነት ምህርቲ አይህሉን ካልኣይ ሓይሊ ሰብ ይቁጥብ እዚ ማሽን እዚ ካብ ዝወፅእ ናብዚ ሓረስታይ ብዙሕ ልፍዓት ነኪሉ እዩ ካብ ብዙሕ ወጻኢ ዘድሕን እውን እዩ የአሰባሰቡ ሁኔታ ከዚህ በፊት ካለበት ሁኔታ ናይ ኣተኣኻኽባ ኩነታቱ ቅድሚ ሕዚ ኣብ ዑድ ለሚና ሰባት ፀዊዕና ብብዙሕ ወጻኢን ብብዙሕ ድኻምን እዩ ሕዚ ግን መንግስቲ ኮምባይነር መዲቡልና ብዘይ ላዕሊ ታሕቲን እክብ ኣለና ወረዳ ዳሞት ጋሌ ኣብ ዞባ ወላይታ ስርናይ ብበዝሒ ካብ ዝዝረአለን ከባብታት ሓንቲ እያ ኣብታ ወረዳ ምህርቲ ብዘበናውን ብዘቐለለን መንገዲ ንምእካብ መዳርክቲ አካላት ተዋዲዶም እናተንቀሳቀሱ ይርከቡ እንደ ወረዳችን ወደ 1800 ሄክታር የሚጠጋ በኩታ ገጠም የሚያሉ በተለያዩ ሰብሎች ያው የተሸፈነበት ሁኔታ ኣብ ወረዳና ከባቢ 1800 ሄክታር መሬት ብኩታ ገጠም ብዝተፈላለየ ኣዝርእቲ ተሓሪሱ እዩ እዚ ከባቢ ብስርናይ ዝፍለጥ ከባቢ እዩ ከይዲ ኣተኣኻኽባ ምህርቲ ብዘይ ብኽነት ብዘበናዊ ቴክኖሎጂ ብከምዚ መገዲ እንትእከብ ፍርያትን ኣፍራይነትን ዘዕቢ እዩ ፅሬት እቲ እኽሊ እውን ዝሕሉ እዩ ምስ ሓረስቶትና እኹል ቅድመ ምድላው ብምውጋን ምስ መምርሒ ሕርሻ ዞባ ወላይታ ተዘራሪብና እዘን ኮምባይነራት መፅአን ሎሚ ምህርቲ ንእክብ ኣለና ኣብ ዞባ ወላይታ ልዕሊ 20,000 ሄክታር ተሓራሲ መሬት ብስርናይ ኣዳጉራን ጣፍን ብክላስተር ተሓሪሱ ይርከብ ሕርሻ ክላስተር ብዝተፈላለየ ረቓሒ ዝግለጽ ፍርያትን ኣፍራይነትን ዘዕቢ ናይ ባዕሉ ሓለፋ ከም ዘለዎ መምርሒ ሕርሻ እታ ዞባ የረድእ ከዚህም አንጻር ከ20 ሺህ በላይ ሄክታር በኩታ ገጠም ለሰብል ጥበቃ ስራ ለቴክኖሎጂ አጠቃቀም ለክትትል ንስራሕ ሓለዋ ዝራእቲ ንኣጠቃቅማ ቴክኖሎጂ ንክትትልን ከምዚ ንምእካብን ብክላስተር እንተተሰሪሑ ምቹው ኩነታት ስለ ዝፈጥር ዕማም ኩታ ገጠም ሕርሻ ብመደብን ብምልዕዓልን እዩ ተመሪሑ ሓደ ካብዚ ስርናይ እዩ ከባቢ 134,000 ኩንታል ስርናይ ክንረክብ ኢና ትልሚ ኣውፂና ከምቲ ኣብ ሞዴል ሓረስቶትን ናይ ምርምር ግራትን ዝተጀመረ ካብ ሄክታር ካብ 35 ክሳብ 40 ኩንታል ምህርቲ ንምርካብ እዩ ተሓሳቢ ተገይሩ ማዕድ ዜናና ይቕፅል ኣሎ ዜና ዕዳጋ ፋብሪካ ሽከር ኦሞ ኩራዝ ቁፅሪ 3 ፍርያት ጀሚሩ
እቲ ፋብሪካ ብሽኮር ኢንዱስትሪ ግሩፕ ኢትዮጵያ ብ2017 ዓ.ም ፍርያት ሽኮር ብምጅማሩ ካብ 5 ታሕሳስ 2017 ዓ.ም ጀሚሩ ሽኮር ይፍሪ ከም ዘሎ ተሓቢሩ ዋና አካያዲ ስራሕ እቲ ትካል ኣይተ ፈይሳ ፍቃዱ ካልኦት ላዕሎት ሓለፍቲ ስራሕን ሰራሕተኛታትን ኣብ ዝተረኸብሉ ቃንጫና ምጥሓን ስራሕ ከም ዝጀመረ ካብቲ ግሩፕ ዝረኸብናዮ ሓበሬታ ኣረዲኡ ኣሎም زين وصاي ناب سنبت ابزوغح قدام ليتي اسرائيل ناب استفلاليو ناوطاتات كينات سوريا 61 ميسايلات تكويسام اب غوبوتات غولان متن سفرتي نمبزاح زتلمتو تلموديت حقنا كتبل سعود عرب غليصاتهم ودو حبرات منغستات بوغنو اب حدنتاو غزاتن لولاونتن سوريا استفصمه غزت عميقو كبل غليصالو علمنا هواسين زواددو صبصاب مرح سلام مرسا قدامي مينستر بنيامين نتانياهو اب غوبو غولان زنبر قطر زيغوم بعطف كعب زغبر تلم مصداقوم تسمعوا حيل سراويتهم IDF دما نحدش مراحي عمات سوريا ابو محمد الجلاني ملليش متغجله حياه تحرير الشام مس اسرائيل كوينات نمجمار دليت يبلنا انتبلون جتات كوينات اسرائيل غنا ناب سنبت اب زوغح قدام ليتي خلي خبيد متقعت عير مفصامم تغليصيو مينستر مكلخال اسرائيل قاصبو وغنوم غوبو غولان نزخول مريت زوبا بافار تقوصاصيرو زركب سراويت اسرائيل نزخرمتي اب قدمي هيرمون كم زصنح الله غيروم يوم اسرائيل قدمي هيرمون كتبل تصوعن سورياويان جبل الشيخ إلهم زسميو اب قدم غوبوتات غولان زركب نسوريان ليبانوسن بملؤ نمغناي تفطرو زعدلتو بريق صفرايو بيت صحفت مكلخال سراويت اب زوصو مغلصي بمنصر اب سوريا زلو منقسقاس نزغوبو تقوصاصيرنا مصنحنا غزيف ربح دحننت لو كبل حبيرويو بشم عودوكينات ابو محمد علي جولانن صدرو بزوصو لوسيامه احمد الشارع ايرانويان رحريحم ومس وصو نخالي ايداتاونت زفقدو خنتات يلن مس اسرائيل مغونات اب زتسرع خنتات وشتي اينركبن كبل قليصيو كم مبره جولاني اسرائيل اب سوريا اتفنو متقعتن مقصال كتعما كاب حق زرحقو مقريتات توزع لا يكون امبر دحر مغزاتي بشير الاسد تمتو نزا هاجر مليسخا مهنا صنبر ناب حدشت غونستات ممراح زي مغانو ابريهيو دبلوماسيو فتحات كاب عتقاو قيا بزحشه سلام زهدو منغدتات يوم كبل قليصيو تاماننت موغوت اسرائيل دالحلح بممصو ناي قربا غزه تحسدات نقبولنت زي سرعو غيرووميو اسرائيل بعلي دوب سوريا تحيزايا እዚ ድማ ኣብቲ ዞባ ዘይ ኣድላይ ነገራት ዘስዕብ እዩ ይብል ድሕሪ ጎንፂ ዓማውቲ ሶርያውያን ንጎንፂ ሰንሰን ዝበሉሉ ኣግባብ ንኻሊ ኩናት ዝዕድም ኣይኮነን ዝዓበየ ጠመተና ንመሊስኻ ምህናፅን ምርግጋዕን እምበር ተወሳኺ ዕንወት ናብ ዘስዕብ ምጉጣት ምጥሓል ኣይክኸውንን ይብል ሲሪያን ኦብዘርቫተሪ ፎር ሂውማን ራይትስ ዝተባሃለ ሓበሬታ ወሃቢ ትካል ከም ዝብሎ ቀዳም ምሸት እስራኤል ናብ ዝተፈላልዩ ናቁጣታት ኩናት ሶርያ 61 ሚሳኤላት ተኩሳያ ካብ ጀትታት ኩናት ዝተሰደዱ እዞም መባርዕታት ንናቁጣታት ኩናት ከበርቲ ኣጽዋራት مس أجزازا أسد متأثر زلوهم برنامج أسوار ميسائلن كيميكالن أب ودب لا تاكيا زمدبرو نايزا هاجر وسنا عقم حيل بحري أتكعيو زوم زغطلو متقعتات إسرائيل نجزات سوريا نزيت وسنا جزء تقاطات إيران نمسرح اللي ما تخون زبل سجات أب دبلوماتاتن سب مزع على ملخن يفتر الله إسرائيل أب إمباغولان متن قصر حزبناي موسى حدش تلما بسعود عرب حدش الشرع بمال تقوليس الله منستر جودات وزاريات أبتت المزلو تقاوم
سمون زي إدلالنت تفتصامنتو زغلص انتخون اب سوريا دحننتن مرغغعن نمفتار زلو عدلات نمعنقاف زتسرع وديت إلولو قدامي منستر إسرائيل بنيامين نتانياهو هاجروم اب 1973 بأقوصاصرا هاجرنا ب 1965 هاجروم اب زقيدتهم غوبوتات غولان مسفحفح مدب سفرات زتلمولو مخنيت بسنكت كويناتن بغص سوريا بزتفتره حدش خونتات يبمال يبرو متنخار غولان متنخار هاجر إسرائيليو بفلاي ابزن ركبولو ساعات اقداسي يلوم ميوم نقولان اب تحت قيد موعل ملمعن معقانن نبه كبلو اب زوصو مغلصي باصنوت تناغيروم يوم ودو حورات منغستات اسرائيل اب مونغوان سوريان كاب زركب حبراو دوب كتوص ملختو احلفويو وانا صحفي ودو حورات منغستات انطونيو غوتريس اب غزاته وحدنتن لوالونتن سوريا اب قربا زتفصمو جيستات بعميق يتحسسونا إلوميوم اب اوروبا فرنساي جرمن سبين اسرائيل كاب كوينات حرا كاب زخون زوبا وتهدراتا كتلقق ملوخت زلوم دمصتات تسوميعهم يوم اسرائيل كم مواغتي نتي حبراو دوب زفطرو سممعنت 1974 باقوصاصرا هاجرنا 1966 مس موداق اساد حبيرو تاليو بمال تقرب كبرت تختاتلتي زيناوي مسنادوتاتنا قدمي مززامنا قندقنطوتاتنا كنزخاخركم قدما منستر أبي أحمد كاب بريزيدنت ألجيريا زتلعخ ملختي كم استقبلوا أفليتهم أب كل الأوروميا زتجمر كيدي متخخاب زعبان سلامة كبابي لعول أبركتو كم زلوو بروفيسور مسفن رعا قليصا كابوساي ناب سنبت زوج حليتي إسرائيل ناب سفلاليو ناوطاتات كوينات سوريا سنحد الميسايلات كم زتقوسة تغليزو كبرت تختاتلتي زيناوي مسنادوتاتنا زوم زتختاتلكموم يمسلو نيرم سلم كتالكم نمسجن جيتاچو على بسم الله سمع استوديو حبيركم نيره ببزلخمو مسترف مطلعات تبي تبنيا سناي غزو كونلكم تميتنا